سلام كما يتصنحوتا في تواتن كبراتن تخطاتل تدبي تي في نساعة زدالنا لكم حصرتن اواناون زيناتات حزنا لكم قريبنا لنا كتكتاتلنا عدمنا ايو بكاندي ارستنت بتاتهم كنفلم تلخو سراويتنا حالواتن دحننتن هزبنا مرغغاتن لاعلاو مريتنا محاسنيو نزم فصام دما ابصن متكلكم زلو جنرال ماشو بينه غليتوم أبي تقرأي متن زناب كرامات لو معامد سرعون تحت سرعون كخون كم زخل قلقالوت مأخل ميتيورولوجي تقرأي حبيروم أورد أسرعون برتات أبي ميكيل إنبا بلا لميتنا عسى تخلتين مليون بروتاي هنسات بروجيت كرب ماي مسنوع اللي جميروم برازيل عم الدبس وطاعت وعالم مسموروكو حدنا حدث فلاليام أمريكان إيرانن اتن نوحي عن تسويت تقبروا لسم سند كفرارمات تسويت كم زقبر سبب سلطان باكستان قليصوم نابزر زرو ساقيرنا لنا مسألة توزيناتات بينيام حدش سنايم كتتال تلوخو سراويتنا حالواتن دهننت نزونا مرقاقاتن لعلاو مريتنا موحاسنيو نزين مفتام دما أبطن عمد كلو عالو كبل جنرال ماشو بينا قليصوم وانا عزاز قنبار سمين مبراق ميجر جنرال ماشو بينا نزبلم أولات مررها أرم إسران كلتن كايد وصن حسلتن عزازي من تمرقو أبزم حلالو فوم الاختيوم سراويت تقرأينا ألاما يلزوات سراويتيوم حجون كام متكلنان مسمرنان شبر خاين بلن زبال جنرال ماشو بينا هزباو لوخنان معوات زخل صنعاتن ألامانان ونينا لوخنا نمتقبار زخل عقمي نتناخر لنا كبل تزاريبو سراويت تقرأي كمتوم كحدامات نخبديلو ألامونا واقع داقا أيو ردون زبالة وانا عزاز قنبار سمين مبراق ميجر جنرال ماشو بينا صلاتنا وعلى بريتوريا تتقيمهم كبتاتوننا فتينهم نزين مسكبار دما تعسب تيافريوم اگر قرفت إيروميوم كبل قليتهم توم بانداتات علامهم كبدميوم ناول كدليتهم يقدموا سراوي تقرايقناكم وما يكونن هزباو حضرات ساكيمو زقادل زل إيلام سلازو خناون اتحجينا كايدو زلنا قالسي أو كمز بلخنتات كوينا إنك كايدو زلنا إدحر مبال سراويتنا زحازو علامات أناخيرو بمقصال حالواتن دحننتن هزبو زرقاقص علو مچو كنتاتي تفتير زولا كبل وسيخو قليتهم حجي حيلنا نطر نفلون انكبلون جزيو هزبنا ون سراويتنا بخل مريع متاتو كت أناخر تاوعي تقريبهم اللوغ سراويتنا حالواتن دحننتن هزبنا موحسن لعلاو مريتنا مرقاصنيو نزين متكبار دما أبصنا مسموري ركب كبليهم وانا أزازي قنبار سمين مبراق جنرال ماشو بينا قليتهم أبي تقرأي متن زناب كرامات لو معامد سرعون تحت سرعون كخون كم زخل قلقالوت مأخل ميتيورولوجي تقرأي حبيروم كرمت لو معامد تقرأي كترخبو اتقال متن زناب سرعون تحت سرعون بمخانو عدلاي كلمات نقاقتات كقبر قلقالوت مأخل ميتيورولوجي تقرأي عطانكي قلوم دايركتور ميتيورولوجي قلقالوت مأخل تقرأي أي تحافتو أبراها كم زقلتقوم مسموع عي مبراقن مأخلين كفال سلامو هندوك يعني استأساسيرو كفتار زخل لوطا أير إلينو سلازخسد عب تقرأي كل زخل متن زناب سرعون تحت سرعون كوينو هزبن منقسن بقاقا قدم مدلاون متنقاقن اسرحات موقان كم زد اللي قليتهم نزي مسارت بمقبار مرخب تحفاش سومي حرشان كلو مدارك تأكالاتن ببقوان نزفتر كونتاتن لوطو كونتات أيرن مسارت بمقبار نزوو حابتن تنان تنبيان مرداتا ميتورولوجي بقربا النات خطاتلو مش هزبي بمحوارك سرح زقبو وانا وكرم مدلاون مكلخالن كوغنون كحقزون كم زقبا حبيروم متحابرة تنتنات تنبيان كلمة دلونة ميتورولوجي أقلقلوت مأخل تقرأي آية دسالين عبادي ميتورولوجي كم زحبروم سعال ماوكنتات من اللوات آيرتا أساسي رزفتر اللينو زفترو متن زناب كرامات لو معامد سرعون تحت سرعون كخون كم زخاليهم حبيروم يعبين عصب زي قدس اللينو انت تفتيرو تقرأي بقتاهم تزاواري تسألاويت بمخانا نايلو معامز زهلمت أن زنابون سرعون تحت سرعون يزبولو آي تدسالين بفلاي زوباتات دوب مبراقن كفال كبابتات زوبا مأخلن بتزفتر كونتات تسألاوت مخانم أبريهم عبتهم استقلوز كبابتات تقرأ 10 مئتاويت لأل سرع 35 مئتاويت سرع زسافح 55 مئتاويت دما تحت مدبين عمت أن زناب كل يزبولو آي تدسالين عم معراب سمين معرابن كفال كبابتات مأخلين دمام 15 مئتاويت لألي سرع 45 مئتاويت سرع 4 مئتاويت تحت سرع متن زناب زدت أنا قدو مخانم أبريهم
ኣብቶም ዝለዓለ ስጋኣታት ትሕት ስሩዕ መጠን ዝናብ ከተኣናግድዮም ተባሂሎም ዝተገለጹ ከባብታት ትግራይ ኣብ መንጎ ምቁርራጽን ሓያል ጸሓይ ዝበዝሖም ሰሙናትን ከም ዝህሉ ኣብ መወዳእታ እውን ቀልጢፉ ዝናብ ምቁራጽ ከጋጥም ስለ ዝኽእል ሓረስታይ ሰሙያ ሕርሻ ብምውዳድ ቀልጢፎም ዝባጽሑን ነቲ ዝፍጠር ጸገም ዝጻወርን ዝራእቲ ኣብ ምዝራእ ክነጥፉ ከም ዝግባእ ኣይተ ደሳለኝ ኣባዲ ኣፍሊጦም። ኩነታት ትንበያን ቅድመ ድልውነትን ሜቴዎሮሎጂ መሰረት ብምግባር ብኣጉ ጠል ዕቀባ ግዜ ከይባኽንካ ምዝራእ ከጋጥሙ ዝኽእሉ ባልዓት ሕማማታትን ምስ ዝምልከቶም በዓል ሞያን ትካላትን ብቐረባ ተናቢብካ ምስራሕ ዝጠልበሉ እዋን ምዃኑ እቶም ሰብ ሞያን ኣመራርሓን ትካል ኣገንዚቦም። መራኸብቲ ሓፋሽ ሰብ ሞያ ሕርሻን ጥዕናን ከምኡውን ካብ ታሕቲ ክሳብ ላዕሊ ዘሎ መሪሕነት ህዝቢ ብዝምልከቶ ትካልን ሰብ ሞያን ዝወሃቡ መንቂ ሓበሬታታት ብዝግባእ ብምርዳእ ናብ ህዝቢ ምቅላሕን ምብጻሕን ስራሕቲ በብእዋን እናተኸታተሉ ክሰርሑ ህዝቢ እውን በብእዋኑ ዝወሃቡ ሓበሬታን መረዳእታ ብምስማዕ ከጋጥሙ ካብ ዝኽእሉ ጸገማት ብኣጋ ተኸላኻላይን መፍትሒ መናደያይን ክኸውን ከም ዘለዎ እቶም ኣመራርሓን ሰብ ሞያን ሜቴዎሮሎጂ ግልጋሎት ማእከል ተላብዮም ክብል ቢሮ ጉዳያት ኮሙኒኬሽን ትግራይ ጸብጺቦም። ኣብ ወረዳ ጽራእ ወንበርታ ጣብያ ሚካኤል እምባ ብልዕሊ 112 ሚልዮን ብር ወጻኢ ህንጸት ፕሮጀክት ቀረብ ማይ መስኖ ስራሕ ብዕሊ ተጀሚሮም። እዚ ኣብ ፍሉይ ቦታ ገረብ ዓማጺ ህንጸቱ ብማሕበራዊ ረድኤት ትግራይ ተጀሚሩ ዘሎ ብሓይሊ ኤሌክትሪክ ዝሰርሕ ፕሮጀክት ቀረብ መስኖ ማይ ልዕሊ 41 ሄክታር ብምልማዕ ን124 መራሕቲ ስድራ ብቐጥታ ተጠቀምቲ ዝገብር እዮም። ቢሮ ማይን ኢነርጂን ትግራይ ከም ዝሓበሮ እቲ ፕሮጀክት ማይ ካብ ሩባ ብፓምፕ ናብ በሪኽ ቦታ ብምስቃል ናብ ግራት ብምብጻሕ ዘመናዊ ስርዓት መስኖ ብምፍጣር ምህርቲ ሕርሻን ምዕባይን ኣታዊ ሓረስቶት ንምውሳኽን ዝዓለመ እዩ። ብማረት ህንጸት ተጀሚሩ ዘሎ ፕሮጀክት ቀረብ መስኖ ማይ ገረብ ዓማጺ ብገንዘባዊ ሓገዝ ኢፋድ ፓክት ዝሳለጥ ዘሎ ኮይኑ ቢሮ ማይን ኢነርጂን ትግራይ ምስ ቢሮ ሕርሻን ሃብቲ ተፈጥሮን ብምትሕብባር ጥቡቅ ክትትልን ድጋፍ እናተገበረሉ ዝካየድ ዘሎ እዩ። ኣማረት ተቆጻጻሪት ፕሮጀክት ዝኾኑ ኢንጂነር ዘርኡ ገብሩ ከም ዝገለጽዎም ማረት ነቲ ስራሕ ብዝለዓለ ጽሬትን በቲ ዝወጸሉ ግዜ ሰሌዳ ንምውዳእ ዓብዪ ጻዕሪ ትገብር ምህላዋ ድሕሪ ምግላጽ እቲ ዝግበር ዘሎ ጻዕሪ ድማ እቲ ፕሮጀክት ብጽሬት ንኽዛዘም ዓብዪ ተስፋ ዝህብ ምዃኑ ገሊጾም። ብተወሳኺ እቲ ፕሮጀክት ሓረስቶት ካብ ተጸባይነት ንኽወፁ ናብ ስደት ንኸይኸዱ ብምግቢ ዓርሶም ክኽእሉን ዓርሰ ምርኮሶኦም ከጠናኽሩን ዓብዪ ግደ ክጻወት ትጽቢት ይግበር ክብሉ ኢንጂነር ዘርኡ ወሲኾም ገሊጾም። ተጠቀምቲ ፕሮጀክት እውን እቲ ፕሮጀክት ኣብ ከባቢኦም ምህርቲ ሕርሻ ክንውስኽ መነባብሮ ሓረስታይ ክመሓየሽን ውሕስነት ምግቢ ክጠናኸር ዝሕግዝ ምዃኑ ብምግላጽ እዚ ድማ ንዘላቒ ልምዓት ሕርሻን ኢኮኖምያዊ ዕብየት ከባብን ኣገዳሲ ኣበርክቶ ክህልዎ ትጽቢት ከም ዝገብሩ ምግላጾም ካብ ቢሮ ማይን ኢነርጂን ትግራይ ዝተረኸበ ሓበሬታ ኣመላኺቶም። ብራዚል ኣብ ምድብ ጸወታ ጽዋዕ ዓለም ምስ ሞሮኮ 1-1 ተፈላለያ። ብራዚልን ሞሮኮን ትማሊ ለይቲ ሰዓት 7 ኣብ ኒው ጀርሲ ኣብ ዘካየድዎ ናይ ምድብ 3 ጸወታ ማዕረ ተፈላለየን ኣለዋ። ኣቐዲማ ሞሮኮ መበል 21 ደቂቕ ብእስማኤል ሳቢሪ መሪሕነት ክትሕዝን ከላ ቪንሴንስ ጁኒየር መበል 32 ደቂቕ ብዘመዝገባ ሸቶ ንብራዚል ማዕረ ብምግባር ጸወታ 1-1 ተዛዚሙ። ብተመሳሳሊ ኣብቲ ምድብ ዝርከባ ሃገራት ሃይትን ስኮትላንድን ኣብ ዘካየድዎ ናይ ምድብ ግጥም ብዓወት ስኮትላንድ 1-0 ተዛዚሙሎም። እታ እንኮ ሸቶ ስኮትላንድ ኣብ መበል 29 ደቂቕ ጆን ማክጊን ዘመዝገባ እያ። ካልእ ኣብ መበል 23 ጽዋዕ ዓለም ምድብ 2 ካብ ዝርከባ ጋንታታት ኣብ መንጎ ኳታርን ስዊዘርላንድ ዝተኻየደ ጸወታ ድማ ብማዕረ ውጽኢት 1-1 ብምፍላይ ተዛዚሙ። ብሪል ኤምቦሎ ኣብ መበል 17 ደቂቕ ንስዊዘርላንድ ብፍጹም ቅላዕ ሸቶን ተመዝግብ። ቦኣሊ ኮሂሂ ድማ ኣብ መበል 95 ደቂቕ ኳታር ማዕረ ክትከውን ዝገበረ ተጻዋታ እዩ። ኣሜሪካን ኢራንን እቲ ነዊሕ እዋን ትጽቢት ዝተገበረሉ ስምዕ ሰነድ ክፈራረማ ትጽቢት ከም ዝግበር ሰበስልጣን ፓኪስታን ገሊጾም። ፕሬዚዳንት ዶናልድ ትራምፕ እቲ ስምዕ ሎሚ ኣብ መበል 80 ዓመት ልደቱ ክፍረም ትጽቢት ይገብር ኣሎ። ይኹን እምበር ኢራን ኣብ ምፍራም እቲ ስምዕ ክሳብ ሕጂ ጥርጣረ ከም ዘለዋ ገሊጻ ኣላ። ተቃዋምቲ ጉጅለታት ኢራን እውን ብዛዕባ እቲ ስምዕ ገለ ስክፍት ኣለዎም። ቀዳማይ ሚኒስትር ፓኪስታን ሻህባዝ ሸሪፍ ክልቲኦም ወገናት ኣብ መዘክር ሰነድ ምርዳእ ከም ዝተሰማምዑ ገሊጾም። እቲ ቀዳማይ ሚኒስትር እቲ ስምዕ ምስ ተፈረመ ብደረጃ ክኢላታት ዝመጽእ ሰሙን ዝርርብ ክቕጽል ምዃኑ ኣብርሂቦም። ትራምፕ ወገኑ እቲ ስምዕ ምስ ተፈረመ ሽዑ ንሽዑ መጻኢ ሕርሙዝ ክኽፈት ምዃኑ ሓቢሮም። ብዓብዩ ንክልቲአን ሃገራት ዘሸማግላ ዘለዋ ሃገራት ፓኪስታንን ኳታርን ዝርከበን ሃገራት እውን ኣብቲ ስምዕ ክፍርማ ትጽቢት ይግበር። ብመሰረት እቲ ሰነድ ምርድዳእ ተኽሲ ዶ ምባል ን60 መዓልትታት ክንዋሕ ምዃኑን ብዛዕባ ኒውክሌራዊ ፕሮግራም ኢራን ዝምልከት ልዝብ ክጅመር ምዃኑ ተፈሊጡሎም።
ባርከስ ፍትዋትን ክቡራትን ተኸታተልቲ ደደቢት ቲቪ ንሳዕ ዘዳልናልኩም ዜናታት ነዚኦም ይመስሉ ስለትምክታልኩም አመስግና ካልኦት ሳብ ንራኸብ ሰሰናይና አኹም